أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم واعبد ربك حتى يأتيك اليقين وقال الله تعالى يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم احفظنا بالإسلام قائما وحفظنا بالإسلام قائدا وحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الهدن إذا شئت سهلا اللهم آتنا خير الدنيا وخير الآخرة
واصرف عنا جميع شر الدنيا وشر يوم الآخرة. اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب النار. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. حمد و ثنا، تعریف و تحمید، شکر و صفات اللہ سبحانہ و تعالی سندس ذات اقدس است وحدت اس حق، درود و سلام، درود و رحمت بر ذات مقدس مطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تعالی سندی فضل احسان کرم منت شامل حال است بے اکفر اس جمعہ کس عظیم موقع پہ اللہ تعالی سندس دربار سندر حاضر. اللہ تعالی کرین سون سمن پن دربار قبول، یمی خیر یمی برکت یمی اجر کرین سر سی جماعت ساتا. آمین. جمعہ شو باقی ایام و مقابل واریو خصوصیات تو ست مشرف تو منور، جمعہ باقی ایامن مقابل سڑھا داد خصوصیات یمن اندر میں پتمس جمعہ اندر چور خصوصیات کرتا برہ کرن بیان. پنچم خصوصیت جمعہ فیہ ساعت لا یوافقها عبد مسلم، جمعہ دوش اک گڑی اک اک وقت اک اک سات اک یمست بندے مسلمس موافقت سبدے، یمست بندے مسلمس سموک حاصل سبدے. وہو قائم یسلی سواسی اللہ تعالی سندس دربار سندر نماز منز گبر تعدیز بدرگ ماجت کوڑ تھا یاد نماز منچز داخل گسن یل امام چکرن تکبیر تحریما، نماز منچز نیرن یل امام چکرن السلام علیکم ورحمت اللہ، مگر یہ چش مراد نماز ہنسی حالت سندر تو اجر ثواب سندر تو مقام وقار سندر چاسن بند یت پر سو مسجد من چ قدم ٹھہراون مسجد من نبر نیر نستا امش برابر یون نماز ہند اجر ثواب لکھن اوی چ ون یون یست بندے مسلم جمعہ دو آسی نماز من حاضر سو کیا گو یل سو مسجد شریف اسندر آسی ذکر اذکار کرن تلاوت کرن نوافل پڑن فرائض پڑن سنن پڑن یتھالت اسندر آسی تتھالت اسندر یہ نماز ہنسی حالت اسندر یسأل اللہ تعالی شیئن ام پچھو اللہ تعالیٰ ہس سوال کرن کنی چیدک یست جویز آس نا جویز نکے دعا منگو پروردگار میں سمسائس کر یہ نعوذ باللہ، میں سمسائس کر یہ نعوذ باللہ، میں اس پھلونس یس ویمس ست میں رائیولٹی چھ دشمنی چھ تمس کر یہ تمس کر یہ ظلمک دعا کرو قہرک دعا کرو عذابک دعا کرو زیادتی ہن دعا کرو یہ چھن مسلمان زیبات شایا نہ کریس یہ قبول ذات ذل جلال حضرت اللہ یس تی رت چیز منگے پنی خطر عیال خطر
پنن یارن دوستن ہن خاطر احباب و اقاربن ہن خاطر اللہ آتاہ ایا یہ رتمن اگر یہ گڑی گئی اس حاصل اللہ تعالیٰ کر سو دعا قبول کر سن خارق دعا قبول ہم تہ حاجات یت آمت مرد و زن لکٹ تو بڑ تم سارے حاجات کر روئی ہم بے اولاد آمت کرنک اولاد صالح آتا ہم مین پٹ قرض دار آمت کرنک قرضس نکھوت ہم عیال بار آمت کرنک پن ڈیر سیر تجارن کرن برکت زمیندارن کرن برکت عیال بارن کرن برکت نانگارن کرن برکت ملازم پیشن کرن برکت ونن والن تو بودن والن کرن حاجاتن روئی آمین یا رب العالمین واشار بیدیہ یقللوها فرماون اشار کر پن دست مبارک سے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شو تھوڑا منش اشار اس کرم ارتحان اشار کر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و اشار بیدیہ یکللوها یسی گڑی شو یشو نزیت کے یشو چھوٹ یشو اڈیو لیو کہ امام سب چکاسن خود بہڑی یل سب بانوش اتتام اسم اللہ تعالیٰ سن یسن ستیاز یہ گڑی ونکیسی کرنیو تہندن تو میانن حاجاتن روئی کرن تہندن تو میانن ہمن تو غمن رسید آمین یا رب العالمین کیا چولخ یہ گسن نماز عصر پہ شروع غروف آفتاب استام کم سات آس رب زانن بہتر و اشار بیدیہ یقللوها یہ تھجو تو یاد و اشار بیدیہ یقللوها اشار کر دست مبارک ست یشو زیادہ وقت یشو تھوڑا مگر کتیا چالاک کتیا حریص کتیا شوق ذوق تاون وال اسلاف اسلاف عصر نماز پہ مغرب نماز تم مسجد مزے بہت تم نبر نار تم برابر عصر پہ مغرب تام بہن مسجد مند بکر یہ گڑی حاصل بکر یہ سات حاصل بکر یہ وقت حاصل منز نفل منز سجد منز دعا منز تلاوت مگر مسجد منز یہ بہن تاکہ مے کر یہ سات نصیب ذات ذوالجلال حضرت اللہ یل یہ تا خصوصیت تل پزے جمعہ تراؤن تل پزے جمعہ سستی کرن تل پزے یہ وقت ضائع کرن توئی فرمو قرآن مجید یا ایھا الذین آمنوا اے تمو لوکو یمو کیا شون مت ایمان اذا نودی للصلاۃ من یوم الجمعہ یل بھانگی پڑھن جمعہ دو یل نادی دن جمعہ دو تو کیا سکریو دکانس پٹھی بیوتیاس دپیو ون گز بائک بج نماز تیکروا ون گز بو دنیا کی نماز ول سا ماہ رمضانس مزے پڑھم ژور جمعہ ون کت چھ مے باقی وریس اندر باقی رتن اندر جمعہ کرن اہتمام مگر رب فرمان ہے او خوش قسمت ہو ایو بھائی مانو اذانو دی الصلاۃ من یوم الجمعہ یل آلو یہ کرن یل بانگی پڑھن جمعہ دو پس او الى ذکر اللہ ترجم کیا چھو تو بوز پس دوڑیو تو اللہ تعالی سن ذکر کن مگر مفسرین لوگ پس کریو اہتمام سران تے گسوا سن کرمت پلو تے اس نو بدلمت مشک تے اس و ملمت یتھی بان گچ ام پچن تو دے خاطر زیبات شایا تو بیو دکانس پہ تو بیو مکانس اندر تو بیو زمینس اندر تو ازو جمعہ کرن اہتمام ودر البی خار ہنت خار کنن خرید فروخت ازو ام سات کرن ترک اگر نہ ترک کرو گاٹک شو سودا نقصانک شو سودا گاٹک تو نقصانک چھ سودا ساس کمائے دون کلن کرک کٹائی اکس ڈورس لونے گاس
دہ کسٹمر یین پندہ کسٹمر یین اکس اکس زینک زہ زہ ہتھ ترے ساس روپیہ زینک مگر رب چی فرماون امہ سات سودا کرن چھوئی نہ بہتر وزر البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون امہ سات دکان بند کرن امہ سات کاروبار بند کرن امہ سات زمینداری بند کرے امہ سات ہنن ہن تو کنن بند کرن یہ بہتر کرن بیان ذات ذل جلال حضرت اللہ بہتر امہ سات دکان بند کرن کاروبار بند کرن ہن کنن بند کرن تجارت بند کرن زمینداری بند کرن امہ سات سڑکن نتن بند کرن ون زن کریکھ نا فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو داؤد کتاب الصلاۃ فرمان من ترک ثلاث جمع یم تر جمع تری کس جمع تری تہاونن بہا سستی گئیس کہلی آئیس زامنی آئیس ون کس اچ کاہے بج ون کس اچ دہے بج ون کس اچ بہے بج ون کس اچ گوڑے سستی آئیس نتیج رو شیطان روٹ پت فرمو گوڑنے کی سفید حاصل کرنچ کوشش کر زائے در وقت محمد الرسول اللہ کس نفر زائے مسجد مز مسلمان ز صحابی آخا امرت بروٹ کن جائے بیاخا بھی اٹھ پت کن فرمو کہ اس بروٹ کن آو ام لوب خور ام کر وار ایک خیر کثیر حاصل یس پت کن بروٹ ام اس رٹ پتھی پرور دے گا کچھ فکر دھارن بروٹ کن آو ام زون خور ام زون سڑا اجر و ثواب اللہ بزرگ برتر سند دربار فرمو کہ ام ترکر ترک تر سستی گئیس کوہلی گئیس دوست پیوس دبدس ول تامت گھو پارکہ مز وزیر باغس مز گھو شیر باغس من ناگ ول تامت وچو گاڑن تماش پتہ نماز وات نزدیک تو یمو جمعہ گوس نہ حاصل سستی گئیس تبا اللہ علی قلبہ مہر چس لگاون دلس پرور دے گا گبرو یاد اس تھوئیزو بزرگو یاد اس تھوئیزو تبا اللہ علی قلبہ مہر چس دباون سیل چس کرن یہ تر فکر پڑی متن لکھ متن سیل ایون کرنا اتھارٹی ہن طرف یہ دکان چن کھولنن پرمیٹڈ یس کھولے مجرم مجرا امس سیل کرن اللہ تعالی دلس پتہ لوگ شارحنِ حدیث استن امس ناؤ مشتاق احمد فاروق احمد کلثوم فاطمہ استن مسلمان گھرک لڑک تو لڑکی اللہ تعالی ہن کر سیل دلس نہ کرس دلس مز ہدایت داخل پروردگار نہ کرس خار داخل پروردگار ہمیشہ روزی خیر نش محروم ہدایت نش محروم یم ترکر زانت مانت سستی کن کوہلی کن کمزوری کن ترک مگر یس آو اہتمام کر تمس کیا اجر ولی بودو الزبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی ابواب الجمعہ فرموخ من اغتسل یوم الجمعہ وغسل یم جمعہ دو غسل کر مگر پتہ ورن وغسل بے کرن غسل شارحین لکھ غسل رأسہ ام ترون صرف جسم سے ہوتا کل تی چھلن ام دو کل تی کرن صاف ریش تی کرن صاف مکمل غسل کرن وبکر وابتکر ودنا سلیاو شروع پٹھیا پتہ نا سلیاو ام پتہ سلی دپت گو شروع پٹھیا ودنا من الامام
پت بیوٹ امام صبس نزدیک مبارک چھو تمن یم وری کس وریس چھو اہتمام کرن بظاہر آسن تی دپن یمن چھنا کامی کی مگر سلہ آو کت کت لاجن شور لوگن کت تھو مین یاد یم میانہ ہمشیر ماجی یون سلہ تمن متعلق شکایت تم پت شور لاگن پان ون کت کت کرن تلاوت کرو ذکر کرو درود پڑو ژورم خصوصیت کرے میں پتمہ جمعہ بیان فرموخ امیدو فیہ نفخہ امیدو ہسا یہ سور فونکن امیدو ہسا گس قیامت بپا یل امیدو قیامت امیدو ای اسرافیل سنزری سورس فوق دین تیل کیا کرو کم فاقصرو علی صلاتن امیدو ازیو تیل کسر سان پڑن درود کمیس پیٹ برذات مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتی بجائے اکس اخ گفتگو کرن بجائے اگر درود پڑھ اکلے اللہم صلی علی محمد تو پڑھو تو بوجھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اكلت پرم درود دهرام سے کر اس نازل پروردگار دوغنا کر اس نا پروردگار دو درجات کر اس بلند ذات ذوالجلال حضرت اللہ اگر صرف درود یوت پڑھن دہی بجاؤ کہی بجاؤ ساڑے کہی آؤ نفر رکھوز جوڑا تی پڑھن نفر رکھوز پانچ شے دہ پندہ تی پجن ام پت لوگن درود پڑھن بردات مقدس مطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انعام کے دیس پروردگار پنن پنن مسائل معاملات یت حاجات یت آمد رب سن دربار بشارت چھس درود پرن سد کری ہمو تو گمو نش نجات عطا پروردگار ارگم چنائی دیتار ذات ذوالجلال حضرت اللہ سلیا شور کرن کیا مسجد مز غیبت غیبت کروا ہے ہسا چھ یوت ہے ہسا چھ یوت تجن ہمسائے سز کتھا تجن یارن دوستن ہز کتھا لاجن مسجد مز غیبت کرن نہ چھپ درود پڑھن تلاوت کرن نوافل پڑھن ذکر کرن اللہ تعالی ہس کن دعا کرن ام پت واستمع وانصت بودن یل امام صبا خاموش رود کہاں لگو حرکت کرن بےہود حرکت کرن تشو پتہ بےہود حرکت کیا گئے گبری بین تھون یاد ماجد تھون یاد خصوصی تھائن میان کوڑ تو ماجی یاد فرمان جمعہ دو آو نماز پڑھنے مسلمانو مرد چھائن زنچ امش لڑی نفر خطب چلن امس آداب جمعہ پتہ کیا امس میان ماجی یہ گنک لٹ آمت جامع شیر باغ یہ گنک لٹ آمت اہل الحدیث مسجد اندر حنفی مسجد تن روش پروردگار اسلامی شعارن کرن پن روش پروردگار آمین مگر یہ آو جامع اہل حدیث گنک لٹ امس یہ پتہ کی پھیکیو پیٹ چھپاکن من امس یہ پتہ کی یت بانگ گھے اڑ وتن پہ بانگ پت تھود تم آن سلی پہم آمت امن ونمت بانگ پت ثور رقص پڑنے یاد سا تھو بار بار چھن شایا تو زیبا میان خطر ون مگر آز چھس بہ ون یہ آو یہ کہے بجامت مگر یہ پرارو بانگ سنج بانگ بانگ پر بانگ ام پت گو کھڑا تو پجن ثور رقص غلط کورت کی ثابت بانگ پت ثور رقص رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش نہ صحابہ کبار نش رضوان اللہ تعالی علیہم اجمعین سیل جمعہ دو آسک یون سلی زز رقص از پڑن یہ سبدن تیتہ پت گز بہن خاموش
بانگل بانگ پر ان پت گسن تھود وتن کی بی رکس سمبر پڑن کوشر چھس کرن استعمال سور پڑن دپن می آج چھ یہ طریق صحیح چھ نہ کی اگر چھت کوربت ونک تام نزان موجوب کری نائ پرور دگا تب دی اجر مگر اگر آز زان اگر آز ہچت اس کے پت کر زی یہ عمل ام پت وزی نو تھود کی بلکہ بود اگر ون اور آخ خود بچ لوگ بود تیل کیا کرے کم حلق زرا کوت سورہ بقرہ لگ زنا ام دو پڑھن ون کی زیت پڑھ زنا حلق زرا کوت علم ترا پڑھتا ارائیت اللذی پڑھتا تبت یدا پڑھتا کل ہو اللہ احد پڑھتا حلق زرا کوت پڑھ زی پت بیزی خاموشی سان خود بوزن خطر اگر کور چھ موی چھ ہمشیر چھ اس شور لاگ ژھ لڑ زانن وول ٹھیک پتہ ام دہ شور لاگن چھن اجازت کی کت کرن چھن اجازت کی اذا قلت لصاحبک یوم الجمعہ انصت والامام یخطب فقد لغوت صحیح بخاری حدیث کتاب الجمعہ راوی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اذا قلت لصاحبک اخشی دوچن بے اخشی خوی دوچنی والتی لوگ شور موی چھا یان کود چھا مرن چھا یان زن چھا خوری والتی لوگ شور اذا قلت لصاحبک یوم الجمعہ انصت چون تا صرف یتیو ہے عبدالرحمن سب کر سا ہے ہے ختیجہ سب کر سا ہے ہے ہمشیرہ سب کر سا ہے ہے موجد سب کر سا ہے والامام یخطب مہیو طالب علم یان کہ عالم آسی خطبہ دیون چونت خطبہ دوران میں شور لاگن پت انصت سب کر سا والامام یخطب امام کیا شو دیون خطبہ فقد لغوت فرموک چکورت بےہود کلام اجرس مز گئی کمی اجرس مز گئی یس پھیکیو پیٹ پک سو سوچ پانے یس غیبت کر سو سوچ پانے یس نو بار بار ون پت مان سو سوچ پانے یس دپ بک بروٹ کرن کت کرن کت کرن کت بار بار ژۄدہ شیٚتھ تیتٲجی ہجری چھِ چلان آثارِ قیامت گٔے نمودار وُنہِ چھنہٕ مسلمانس پتہ آداب جمعہ انا للہ و انا الیہ راجعون وُنہِ چھنہٕ پتہ جمعہس کِتھ پٲٹھۍ یُن جمعہ دۄہ کِتھ پٲٹھۍ بِہُن جمعہ دۄہ کِتھ پٲٹھۍ بوزُن جمعہ دۄہ کِتھ پٲٹھۍ کرُن پنُن پان آدابن تہٕ اصوٗلن منٛز پیش فرموکھ یُس آو امامس نزدیٖک بیوٗٹھ مبارک یمن دون ہتن ترین ہتن یم برونٹھ یوان ات کردارس کرزو رچ یتس یوس آسسو مین ذات آسیا یا بے کم آسیا یوس آسسو یت مسجد من جمعہ پڑھنک تو احتمام آسیا چھن ضروری کی جامع اہل حدیث شیر باغس مز پڑھو تھی چھن کن جائے لکھت یم یت پڑھ تمی یوت پڑھ جمعہ یوس یت یمس یت دل آسیا پچن یمس یت کی آسیا ملن یمس یت اسلام آسیا باون یمس کی ہچنک آسیا ماد حاصل سبدن ضائع گھن پن وقت کرن کی جائن جمعہ ضائع جائن جمعہ ضائع کرنا گوڑ کرے میں گزارش لوگو سارنی جائن جمعہ امام دہ نفر آسن دونی اکتا کس نفر دہ نفر امام آسن دونی اکتا پت سمن اک بج تام اہل حدیث مسجد من پنچہ نفر مگر پریت جائے لوگو جمعہ مونو زٹھن ہند کی دون چیزن من امتس برکت یہ تھزو گوبری مین تو یاد پنن پنن الحقن دیتو یہ ہس پت مانا کیا نہ مانا لیکن مشتاق احمد ویری چھ دینک نمائند بروز دینچ نمائندگی کرن مانا یا نہ مانا بیت جماعتس خادم آسا یا ممبر عام آسا بروز حقک پرچار کرن انشاءاللہ تہندیو دعاو سۭتۍ قبول کر تہند تہ میون یہ ونن تہ بوزن پروردگار امین یا رب العالمین فرموک دون چیزن من برکت البرکت مع اکابرکم یت امت شو برکت زٹھن منز کمن منز زٹھن منز زٹھن ہند ازو مانن یم قومن زٹھن ہند مون
سکوم ہیکن تار تیرت یم کومن پنن علماءن ہند مون یم کومن پنن امامن ہند مون یم کومن پنن ہچناون والن ہند مون سکوم ہیکن ترقی کرت کینسل نو نا آفاتک دو کینسل نو نا بلیاتک دو کینسل نو نا اختلافک دو کینسل نو نا شرک دو یوت تامت پنن علماءن ہند زٹھن ہند مانیو زٹھ ون مت کر تو گھر پت گھر مگر مان خاطر چھن تیار مال گسن زشر گس آسن صدر گسن مان ون گسن اہل حدیث مسجد من پلن جائے تہ جمع پستن جائے تہ جمع حنفی مسجد من تہ فلن جائے جمع پستن جائے جمع مال پت مال گسن صدارت گس روزن مدارت گس روزن فرموک برکت چھو زٹھن من نمبر اک والبرکت مع الجماع اجتماعیت من چھو برکت جماعت من چھو برکت دہ دہ نفر پندہ پندہ نفر جمعہ پڑھن یہ جمعہ اجتماعیت من چھو برکت زیادہ زیادہ گسن مجموعہ جمع جمعہ دو جمعہ دیو پن مقام تو وقار یتس لوکس دہ ساس ژور ساس پانچ ساس ترے ساس گسن جمع ترین ساسن من اگر ترے ہت آسن تہجد گزار پتہ یل مے طالب علم تہ دعا کر یل ترے ہت تہجد گزار کرن آمین ضرور دی امت چنایت اور ذات ذل جلال حضرت اللہ دہ نفر چھو آسن جمعہ تم پت تو دپان اشن دین سوش کر تم پت دپان دین ظاہر خدمت کرن فرموک نزدیک بہزو پنس امامس پنس خطیبس خاموشی سان بہزو یل تو یت پہ یو جمعہ رب کیا دی وانا ماہ رمضان گزرو ماہ رمضان گزرو کس آسی بیس رمضان اللہ تعالیٰ بہتر اللہ تعالیٰ چھ بہتر زان مجھے یاد پہ تم پروس آج تہ گزرو اس پن اسلام آباد من اکہ عظیم خاندان سپوت عبدالحی دیوا اللہ تعالیٰ کرنس کروٹ کروٹ جنت اندر جائے باقی تمام اموات انسان توحید سنگت خدمت کرم پتہ مے سکا برابر دیا نشہ میری جماعت سایا نشا تم سان کلک تاج خدمت کرم کرنک سارے ہز خدمت پن دربار قبول امس سنس عزیزس تحترمس ترین قبر پر نور باقی اسلافن سان مید صبس سان خاندانو ناو ہن بغیر خاندانو ڈسٹرک اسلام آباد کس یت قصبس من ٹاؤن من توحید سنت کس یت عظیم دعوت عظیم بنہجس درواز یل تھومت تھو جنت درواز یل تہ سان تو مے سان تہندو خاندانوں من گزرے لکٹ بڑ کرو تم سارے یت جماعت سان کروٹ کروٹ جنت صدر جائے آمین یا رب العالمین مگر عزیزو شفیقو ماہ رمضان کس وچھنو اللہ تعالیٰ بہتر زانن مگر جمعہ کس دو دی پروردگار کس ہفتہ دی پروردگار کس وری دی پروردگار اس جمعہ یت پٹ کر اہتمام یت پٹ میں وون غسل تہ کرن کل تہ چھلن پلو تہ لاگن مشک تہ مالن خاموشی سان آو غیبت کرن نہ کینہہ درود پڑن ذکر کرن تلاوت کرن دعا کرن صفس من بیوٹ دزانو یم تھائن نہ کوٹ ہیور کن کینہہ کوٹ تھائن نہ ہیور کن دودانو بیوٹ صفس من ادب سان احترام سان انعام کیا چھس کان لہ بکل خطوت یخطوہا ایتا قدم تلن گری پیٹ قطام جامع ہستاو مسجد شریف ہستاو ایتا قدم زہر چور ہاتھ ترے ساس چور ساس دہ ساس قدم تلن اجر سنت سیامہا و قیامہا تھوڑا کرو غور تھوڑا کرو غور سنو تھوڑا فرمان کان لہو بکل خطوت چھس پرت کن قدمس یختوہا یسو تلن گر پٹ مسجد شریف استام اجر سنت سیامہا پرت کن قدمس چھس اک وری کی سیامک دیون ثواب پروردگار اکوری کی سیامک دیون ثواب پروردگار وقیامہا
پانچ شب کرت تت کھچ نندر مولوی تھوت واد پڑنس پان کرت کوٹ نندر کرونا نماز دو امام صاحبس پڑ چھوٹ نہ زیٹھی گھس پڑ اگر پتہ نصیحت تہ کرو اڑ گھنٹہ کم پرواہ چھ تم سارے باین مین گزارش تشدد کر نصیحت ام دو جائز کی تم شاید مکمل تعارف کی تم ات معاملس اندر تشددس کام ہوں تن جائز ات اختیاری عمل اختیاری عمل مز یل کن جائے آس کم مخصوص نسخہ دن آمت تم سات اجازت تلاوت کرتا کیا کرتن تلاوت ذکر کرتن دعا کرتن وازن نصیحت کرتن مگر یل نس آس موجود تم سات ہیکن ات خلاف کرت تچویت من کام لیلۃ القدر ایمان و احتسابا تچ تل قیام یوت تچن تل تلاوت تچن ذکر نش ذکر ہوت نش تلاوت ہوت نش دعا منگن ہوت تچویت قیام یوت کرو مگر کام ماجہ ہند گوبرا شایس تلاوتس رکائے تلاوتس رکایا کام ماجہ ہند گوبرا شایس ذکر رکائے کام ماجہ ہند گوبرا شایس دعاس رکائے اچھوان اختیاری عمل ام دو یس دینس من عمل ثابت آسی سہکو کرت البتہ اشارہ چھ ملن قیامی گژھ زیوٹھ آسن یعنی رکو گژھن زیٹھ آسن سجود گژھن زیٹھ آسن اور امام سب گژھ زیادہ زیادہ تلاوت کرن پنن پان گژھ ام خطر تیار کرن پتہ اگر ام پتہ اڑ گھنٹہ دون گھنٹہ نصیحت تہ کرو لا باس فیہ کانہ حرج چھن دین مز نبر دراؤن دن مز نبر دراؤن کی نہ دراؤ منہج سلف مز نبر یہ من یہ منہج سلف غلط کر تشدد کر تم ات معاملس اندر وسطس کام ہوں نش علم کس گہرائی کام ہوں تم غلط کرن مگر کس آس نئیمس ماہ رمضان کس کر دوشب ون ووت اہلِ حدیثن تہ الحمد للہ ستتھ وری ون پانچ شب مگر اصل چھ دہ شب برٹھس رمضانس مز کرو اد اراد دپو دہوئی شب کرو انشاء اللہ جامع اہل حدیث شیر باغ پہ میسیج گھن سرسی ضلعس یلی یہ جامع کر دہن شبن ہند اہتمام کارج چھن شام کور افطار گھنٹہ جوڑا کور آرام تہ کہہ بجے ساڑھے کہہ بجے پہ تھو ام دو نماز شروع افطار کور زترہ گھنٹہ کور آرام ام پت کہہ بجے پہ ساڑھے کہہ بجے پہ لوگ قیام برابر ترے بجے تام دہونی شبن ہن کرو اہتمام اصل سنت چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہونی شبن روزن بیدار بیس پنس عیالس تہ تھاون بیدار یہ ون خاندار شونگ بہ گھس جامع اہل حدیث یہ چھ صحیح طریقہ پن گھسک جامع اہل حدیث چائناڈ انک ست خاندار کر یہ منج کی یہ منج خاندار ان ست بچی ان ست اولاد ان ست یہ روزداری یہ قیام یہ ذکر یہ تلاوت یہ عبادت مردس یوت یم تھو برابر ماہ رمضان کن ترہونی دون رنس تو پیونس تام محدود یم لاگن صبح اکہ بجے رن برابر کت تام افطارس تام خوش روزدر خوش بائشن ظاہر روزدر کی خوش بائشن روزدر کی خوش بائش بچار تھر خوش روزدر گونس تنا قوام تنس پانس مان نونس من گھن کمی آدر من گھن کمی آ ریش گھس آن تیار خزر گھس آن تیار تو اس تموخ چن وول تمس گھس ججیر آن آب تیار نلچہ گھس آن صاف کر اگر نلچہ صاف کر خاندار نش پوزار رٹن بچار زن یہ دین زن امسی عبادت زن امسی ذکر زن امسی شبی بیداری زن امسی قیام کر زن امسی جنت زان مستوراتن گئی گنڈ چوٹا مجھے چوٹا دن چھ جنت زان کی یمن دین ہچن کی اوے آو سان گرن سدہ مین موج روز بے خبر مین بین روز بے خبر مین کور روز بے خبر نتیجہ دراو مرد سن دین داری چھن کہن حصر امس کور باغی امس نچو باغی کیاز ام تھو صرف پنس یوت پانس تام دین داری اہل حدیث یت منہج سلف نتیجہ نیرن یہ گزرن تو اہل حدیثن چھن پت گرس من جائی دپان چھس یم کون گئی یہ سا زیوٹ اچھا اچھا
چشی میانس مال سید اوس من دوستان مگر سہد اوس میون مول باز گوس بدل باز گوس کمی چی ہو اولاد باقیو پتہ شو نہ تم کو چھو گئے مت اہل حدیثو اولاد چی ہو کمی تم چھو کرسچن بنن تم چھو اللہ بچوئن سوح بنن تم چھو پارسی بنن حنفی بھائیو اولاد کی ہو تمن چھو کڑ لاگت تمن چھو دور لاگت تم بنے وہ گھرن پت پت پکن ول کیاز تو آئیو پانے ہوت شبس عیال تھون خیال پانے آئیو جمعس عیال تھون خیال نچس تھپ کر خاندارن تھپ کر پانس ستی آسن آنن معاذ ابن جبل سری پڑو رضی اللہ تعالیٰ عنہ تم سن طریقہ اپنا ولی اس کھنڈس مسجد من پر پان باجانا پت پڑنا پن عیال تر باجامات نماز گنڈک یہ فرض مجرا دوم یہ نفل مجرا معاذ ابن جبل اس پڑھن پت کن نماز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ اس پنس عیال رٹن پت کن دپان اس ول بہ پڑنا ہو جماعت نماز یوتام تمن حال اس تیا ون من صلی صلاۃ 40 یوما یدرک التکبیرۃ الاولى سنن ترمذی ابواب الصلاۃ یم تایمن مسلمانو من سجہن دون پڑھ نماز تکبیر تحریمہ ہے تکبیر تحریمہ کتبت لہو براعتان دیو چیدو نشدیس نجات پروردگار دیتا زیاد جماعت است نجات سانن والدین انت نجات سانن اولاد انت نجات کرتا از یہ خوش خبری تو بشارت یہ سارسی جماعت ساتا سبجی ہم دون پڑھن نماز مگر تکبیر تحریمہ گوس نہ پھوت ماہ رمضان مکلو شوال چندر مکلو ادس بہ فجرس دن نظر یہ ہفتہ گو مے نبر آز گوس بہ پن مسجد من فجر پڑھنے صبح نظر دس مے اما تر صفائی اس تن اہل دش کمی پہم آن گام من اس تم بہ وان زیادہ مگر یہ اگر تیز آن لگہار محت تیل اس مزید ضرورت مگر یم زم دن تھی یہ یہ آن گز تمو دیو تر تین کرون اگر تین یت آن حکم کرو ربن یت آن حکم کرو محمد الرسول اللہ تیل اک زمانہ ثتجی ساس الکلیت السلفی بنینس ورس خرچ گو کدلس من کور اسلافو مشور یہ مدرس تھا چالو کن ثتجی ساس ورس جمع گھن آز اگر یتس بہ ون لچھ دیو بناتس ون دیو انشاء اللہ ون دیو انشاء اللہ آز ہکو اکسی مجلس من لچھ جمع کال کور مے برمر نرسرس اندر اخت پنچہ پٹین جمع الحمد للہ ڈوڑ لچھ روپیہ کور مے اڑس گھنٹس اندر جمع رب سند فضل تو تہند تعاون سیل ثتجی ساس الکلیت السلفی بنینس خرچ اسلاب گئی گو کدلس من مشور کرنے خاطر تیار تھو ہنا چالو کن بند کرون ثتجی ساس جمع گھن آج اکسی مجلس اندر الحمد للہ تروہ لچھ روپیہ جمع گھن ژدہ لچھ روپیہ جمع مگر پانچ یوت چھ سورے تم اسلاف یہند ست پکن ست گھر متاثر گھن آج چھس بہ پکن وت اسلام آباد من مان ست اصلاح گھن ان کیا فرقہ زیادہ کھت زیادہ رفل یدین تو آمین بلجارا باقی یہ نچو تی کر یہ کور تی کر یہ گھر تی کر خاندر تیتھ وتھن تیتھ تجارت تیتھ بہن تیتھ کھن تیتھ چون تیتھ یم تی اخلاقی طور کمزور یم تی کردارن کمزور اس تی کردارن کمزور یہ تجارت تی اللہ بچائن کمزور سون تجارت تی کمزور یہ زمینداری تی کمزور سن زمینداری تی کمزور یہ خاندر تی گارن ہن شکل ہان رشتن من اتحاد زولس من اتحاد ہشکانٹس من اتحاد نشکانٹس من اتحاد دہن کوینٹلن من اتحاد اسرافس من اتحاد فضول خرچی من اتحاد فرقہ کت
بس مشرك منون تيا مشرك منو غورن کوئی اجازت نہیں ہے آپ کو اور مجھ کو تجھے پتا مشرک کو تجھے پتا فتوا کو سیک دیت تجھے پتا بحق شاید لیبل چنسی تو ہو بیتی ہو مشرک تیا تجھے شک زارن میشو رفل یدین تامین بل جہر باس بحق من سوار دی ونی تیگو بیتی ہو مشرک بند کرو یہ معاملہ یہ آپ کی اتھارٹی نہیں ہے یہ علماء کی اتھارٹی ہے علماء بیٹھیں گے پھر دیکھیں گے کیا یہ امام مشرک واقعی ہے کیا اس مسجد میں واقعی شرک ہو رہا ہے کیا اس مسجد میں نماز پڑھنی جائز ہے یہ آپ کی اتھارٹی نہیں ہے یہ علماء کی اتھارٹی ہے اور علماء کو اپنا حق دیتے رہو خود مفتی من بن جاؤ خود فتوا مت دے دو یہ آپ کے لیے اور میرے لیے زیبا اس لیے امت میں انتشار اور افتراق نظر آ رہا ہے مت چلاؤ یہ فیس بک یوٹیوبر سے میری گزارش ہے مت کرو ایسی کلپ اپلوڈ جس سے امت میں انتشار اور افتراق پھیلے آپ کو بھی یہ حق حاصل نہیں ہے آپ بھی ڈھونڈ کے بتلائیے ایسے علماء کو جنہوں نے شاید جذبات میں آ کر ایسے فتوی پیش کیے ہیں جن سے امت کا شیرازہ بخیر رہا ہے انتشار اور افتراق نظر آ رہا ہے مت ڈھونڈیے ایسے کلپس کو مت ڈھونڈیے ایسے خطبا کو اور ایسے علماء کو مت ان چیزوں کے پیچھے اپنی صلاحیت برباد کرو خدا رائے سنت پر رحم کرو ایک دوسرے کو ہمیشہ وہ مقام اور وہ عزت وقار دیتے رہو جس کا وہ مستحق ہے حقدار ہے ہم سب مسلمان تھے ہیں اور رہیں گے انشاءاللہ کوئی کسی کا دشمن نہیں ہے البتہ گزارش ہے کہ خود سیکھو اور سکھانے کا کردار پیش کرو مت رہو صرف اپنے علماء اور مولویوں کے بلبوتے پہ جو مولوی کہے وہی مانتے جاؤ وہی اپناتے جاؤ وہی پھیلاتے جاؤ خدا نہ خود بھی کچھ سیکھو اور درس قرآن میں بیٹھا کرو علم ہی ان چیزوں سے ہمیں نجات دینے کے لیے کافی ہو شافی ہے علم پڑھتے رہو علم سیکھتے رہو علم پھیلاتے رہو اور علم سے وابستگی مضبوط اور مستحکم کرتے رہو علماء کے ساتھ اپنا رشتہ مضبوط اور مستحکم رکھو پھر دیکھو ذات ذوالجلال حضرت اللہ خبر بکت گو ساز میشن اللہ تعالی بہتر زانن میشن پتا بکش ونن مگر میں کرزو معاف اگر مین کتھ آس بر ہیکن انجانی ست کینس وقتس یہ بیمار حضرت عمران بن حسین ساری پڑو رضی اللہ ام سی آو سائل تمس اس تکلیف سٹھا شدید اللہ تعالیٰ کر سارے بیمار شفا پت ون بر کن بیس جمعہ من اگر زند تھے اللہ تعالیٰ ون آ میرے ذہنس اندر یہ ون بہ امس نش آو انجان نفرا تمس تک پھول بورمت یت پہ آج پھول بران واس ون تن ون گوس تھکن مولوی ونس گئی گست گئی بدات علماء مولوی خطیب عوامس کیا خطا بری پھول یکدم چھک سے دن فتوا سا گئی بد اعتقاد پت ون اعتقاد کیا گو نمت پرسنٹ مسلمان پت اعتقاد لگوی مانے کیا وت اتھارٹی سو ون گچھو پرچھو پنن گرکن دبیوخ ما مانے الاعتقاد اعتقاد مانے اس کا پتہ نمت پرسن مسلمان چھ تم من اعتقاد مانے چھ پتہ لگوی طور کیا گو اعتقاد شرعی طور کیا گو اور اسلامی ڈکشنری من چھن کن نی جائے یہ گو خوش اعتقاد تو یہ گو بد اعتقاد کن نی جائے چھ اسی دکان دکان مولوی ان واللہ رب سندر ون اگر کن جائے قطب ستحس من ون آمت یہ گو خوش اعتقاد تو یہ گو بد اعتقاد یہ مولوی پن دکان چلانے خاطر پیش کر مگر ث بن تو پڑھو ث بن تو ہوں وچ مولوی سن استحصال ہکی نی استحصال کر مگر یل ث پن کٹن پہ کھڑا یل ث پڑھ یل ث ہچک آو
دب یا سی کیا گو حدیث دب نس مے دی جواب مگر قران ستی یوت یہ ون عمران بن حسین رضی اللہ تعالی قران اس پہ ہے کیا عمل کرت حدیث بغیر کہاں تے مولوی سب ونتن عمل ہکو کرت رات ہو سک روز در قران مجید ان کتے ونی تروہ دو تھا روز قران مجید ان ونی ایام معدودات گنزران تین دہن تھا روز تم گئی زت تر تے چور تے پانچ تے شت تے سات تے یہ کنتر تو تروہ دو کائیں ونی محمد رسول اللہ ون پڑھو جمعہ ذرا کس تل سا کوئی جائے ون میں قران مجید ان ونی ذرا کس پر فرض جمعہ دو قول قران پاک یہ کائیں ونی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر امس پھل بورمت دس ون حدیث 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 دپس نا مے دی قرآن مزے یوت جواب حدیث مانے نب عمران بن حسین بیمار امس بواسیر ہند تکلیف کرن سارے بیمار شفا ام دب ان تعالیٰ مے تل تو تھو دت بہ زیادہ بیمار یہ تن بیمار گھر من بیمار مے وون دو تری لٹ اتر پہ بڈگامس اندر اسس بہ یت ہفتس مز اکس دون جائن تت مے اخ دوست اخ تمس والد سب بیمار تم دب یپری حزیز امس مینس والد سبس سخت تکلیف دپن ون ون موج تی مولوی سب گوس یپر امس دیہ مینس کھاوتس نظر دس شبل بہ گوس پہ تلم پانس ستی مے دس ول اجتماع گھو وی تی کرو ربر زار پر تین بس کمزور تین بزرگ سفید ریشن آمین کرن کری مت کر پریشانی تل آزاد ذات ذوال جلال حضرت اللہ تک ون دن ضرور حس کر دعا کی یوت کیا زور کر دن ست شیت لچھ روپیے گئی مل سندس علاجس پہ عمران بن حسین تکلیف زیادہ پہم تعالیٰ مے کرو فرمان وال سا گوبر سہس کہ منگن سوال جواب قرآن پاک مزے دس وال مے ہاؤ قرآن مجید مل حج یہ اٹھ ضلع حجاز پہ تروہ ضلع حجاز حجز درائے چیر تاؤ تات سرس جماعت واریاں کر نماز فت فت کر بہ وا سہ جائے مگر غربت آنے کن چھ طاقت اے غربت ثل رو والے پروردگار واتن یہ سی جماعت مکہ المکرمہ مدینہ منورہ کرنا زیارت بیت اللہ شہجار دیکھ اندرونس تیرونس تل نظر ترائن کعبۃ اللہ کن چشمو وسک اوش یم کرن چان بارگاہ مز دعا یت مظلوم امتس تس تختار ان شاء اللہ اے سبو یمن یہ گھن یہ مظلوم کشیر تھزن یاد یہ سوری ملت تھزن یاد یل کعبۃ اللہ کن نظر ترویو یل لبیک اللہم لبیک بند کریو یل باب السلام کن داخل گچو یت پنہ خاطر منگس تت منگس دس اس ووت واریا وقت سفرس مز یوت ثی چھ سفر مز آزاد کرن وول یہ سوری جماعت کرزن ام سفر تل تل سا کار میں کھڑا ہاں میں حج کچھ اٹھ ضلع حجاز پہ تروہ ضلع حجاز ہاں گوبر میں پانچ وقت چھ نماز ون سا فجر چور زور چھ دہ اٹھ ون سا عصر چھ چور مغرب چھ پانچ خفتن چھ سات نو کاہ تروہ پندہ ہاؤ سا گوبر میون ہاؤ سا زکات چھ دین یل ساڑھ ست تول سون آس ساڑھ دوونزہ تول چود آس یل ترہ ساس پہ ژتجی ساس وری جمع آس گھر ات چھ دین ڈائے پرسنٹ تم اس مانن وے کشیر مز کیا مانن امس ونو تو رات ستا اسٹریش گستا شکر نمازس من بست محمد رسول اللہ مگر مے ون مولوی صاحبن دوپن یم چھن ماننے پان وشتا اشا مانن اشا درود پڑن مولوی صاحب حد لٹ ہون ناو ذات نا چھس توفیق صلی اللہ علیہ اہل حدیث مولوی ہم کھوچن دپن یل مے نام مبارک کی زی پٹ ضرور گچھا سن صلی اللہ علیہ وسلم اس ہا پرن زیو تھون تر درود سید ذکر سید مگر مے چھ مولوی ان ونمت مگر بڑی سعادت تھی اس زمانے میں بڑی سعادت تھی اس زمانے میں کہ جھک جاتی تھی گردن نصیحت کے آگے کہ جھک جاتی تھی گردن نصیحت کے سعادت یل ایم سائلس ونم دبنس
چھے کن جائے قرآن پاک اس منز یمن مسئلن جواب دبنس نا دبنس تیل کیا شکوان بمان قرآن یوت حدیث مان نکی دبنس ہے بیو سس ان دبنس احییتنی احیاک اللہ دبنس عمران زند کرتس گا زندگی دینی پروردگار ست کرو اختتام فارسی شاعرن ون جزاک اللہ کی چشمم باز کر دیں مرابا ہم دمم دم ساز کر دیں تم نے رب دین جدائی خیر بوسس ونکتام ان رساندر مگر برا لوتس پڈس محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون آئم کت سمجھ قرآن پہ ہکنا عمل کرت یوتام نت ست کر مرحبری پیش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعہ دو ہک تیل اجر و ثوابس حاصل گھت یل تم آداب تم اصول تم قواعد تو ضوابط اپناو سی طریقہ اپناو اس بوم تو ہوم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سلیز امامس قریب فضول خرچی فضول کت کر دینا بے خود کلام کر دینا لگو کت کر دینا خاموشی سان بود یہ تا قدم تلے گھر پٹھ مسجد شریف استام اکس اکس قدم بدل دی اک وری کس یا مخت قیام ثواب پروردگار آمین یا رب العالمین یا جماعت اس کر یہ سوری اجر عطا سانن والدین کر یہ اجر عطا سانن اولادن کر یہ اجر عطا آمین یا رب العالمین